اے واجہ گٹکا والانی کاریں، گاڑی ءَ بچار واجہ، اے گاڑی ایں، ادا چہ تکاں چہ، ادا بچار، ادا بچار واجہ، گاڑی اوشتاتہ شپا، تقریباً اے مرد استیں ہر وقت منی گاڑی ءَ شپا تک جاں رو۔ ما اے مرد ءَ نہ گندگایاں۔ بہرحال، او ما انتظامیہ ہم اپیل کناں، ساری ءَ منی گاڑی بیتا، ماشاءاللہ لکھتا بیتا، آئی سرا ہم تکے جتا۔ او ما ڈی پی او صاحب ءَ، ڈی سی صاحب ءَ اور متعلقہ ادارہ ءَ اپیل کناں، سر ءِ توکا، گوادر ءِ ضلع ءِ توکا گٹکا ماوا ءِ سرا مکمل لاک ڈاؤن بجاں، کریک بکن، اشانی خلاف ءَ سخت کارروائی بکن اور اشان ءَ کشوک باکنوک دوئین ہستیں ایف I R بکن۔ چا کیس بزاں ایشی ہانتیں گاڑیاں مر تک جاں۔ بلے آخر تئی گاڑیاں پرچہ تک جاں نا؟ مستریں جیڑہ ہمشیں۔ پدا تو شما ماشاءاللہ لکھتہ شی تک جتا۔ چہ ماشاءاللہ تک و نہیں نا۔ ماشاءاللہ تک ہم بلگم کی دگہ چیز بھی این گٹکئی تکی کمبا۔ تئی گاڑیاں وجہ چی ایں کہ مر تک جاں؟ ابری ہمیں وجہ درگیجگی ایں۔ ما لیتی گما رابطہ ایں کہ ہمیں سوراخ جنداں درگیج۔ گٹکا کجا بند بی یار؟ گٹکا بند کنے مہلوک دنتان رچن کپن کپتاں۔ انچو گٹکا بند نبی، سرکار ایکشن زوری، بالکل ایکشن زوری سرکار تی گپیں۔ پرچہ مرتے گاڑی تک جنگائیں آخر باقی؟ چی سوراخے ہمارا، ہمیں سوراخ درگیجگی ایں۔ سبزیں چی ایں، ایشی واسطہ تک بلکہ نہ جنگائیں، دگہ وجہی بی۔ بلے ہمیں وجہ ءِ جند درگیجگی ایں کہ آیا اے مرد شپ نیما پرچہ ایوکا تئی گاڑی ءَ تک جت دگراں نہ جاں؟ اے دز انڈر ارسٹ کنگی مارا ہر حال ءَ شریں، مرچی ءَ بعد مئے مشن تک جن مشن شریں۔